واه پهلوان گل حسن واه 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 ڙي پاڪستان پهلوان مولا مڱڻهار. مون کي انعام ڏيو. زرداري پهلوان واه ڪنهن نه ٻوڙيو آ جيئن زرداري ٻوڙيو آ. ها پاسو پاسو واه واه پهلوان اختيار واه پهلوان بهڙو آ. واه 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 خوش واه. لائيڪ ڪيو ۽ سبسڪرائيب ڪيو اسان جي هن آفيشل ٽي وي کي ته جيئن اسان جي وڊيو جي هر پهرين نوٽيفڪيشن توهان ڏي جلد کان جلد پهچي سگهي. ملاکڙا ٽي وي سبسڪرائيب ڪرڻ نه وساريندا ۽ لائيڪ ڪرڻ نه وساريندا ۽ ڏسڻ نه وساريندا مير حسن سولنگي سان گڏ. بسم الله الرحمٰن الرحيم السلام عليڪم دوستو اوهان توهان جو پنهنجو ميزبان مير حسن سولنگي ۽ آئون هتي اڄ موجود آهيان بلوچستان وندر شهر جي لڳ ڳوٺ آهي ۽ مون سان گڏ آهي ڀاء رضوان ڀاء عبدالرحمان مون سان گڏ آهي اسان هينئر درگاهه تي موجود آهيون سيد عالم شاهه بخاري تي موجود آهيون ۽ مون سان گڏ رضوان آهي باقي هن علائقي جو علائقي جي نالي رضوان کان پڇنداسين هي ڪهڙو علائقو آهي ڪهڙو هي علائقو سڏجي ٿو جي رضوان اسان کي ٻڌايو هي ڇا علائقو آهي. هي وندر جو علائقو بانديڪو ابن ڳوٺ. جي ويور ٻانڌي ڪو اسٽاپ آهي ابن ڳوٺ آهي ۽ هتي پهريون ملاکڙو آهي ۽ هر سال هتي ايندو آهيان مونکي ڀاء رضوان جي دعوت هوندي آهي هر سال جي ۽ رضوان مونکي فون ڪري گهرائيندو آهي ۽ خليفو انور خليفو تمام بهترين ماڻهو آهي ۽ بهترين خليفو آهي درگاهه جو تمام وڏي خدمت هوندي اٿس درگاهه جي ۽ ان سان به توهان کي ملرائينداسين اسان ملاکڙي طرف هلنداسين ملاکڙو اڄ پهريون آهي خيرن جو ۽ هي ملاکڙا انشاء الله توهان کي ٽي ڏيکاريندس ۽ توهان کي درگاهه جو ديدار ڪرائيندس درگاهه کان پوء ملاکڙي طرف وٺي هلندس. اڄ پاڪ مرشد سخي سيد حضرت سائين عالم شاهه بخاري بادشاهه جي ميلي جي پهرين نماز ملاکڙو پياريلو ۾ قاضي نشين خليفه خليفو سائين انور ۽ ملهيا شوقين پارکو سڀ موجود آهن پنهنجي مرشد جي ملاکڙي ۾ ملهه پهلوان جا جوڙ ٺهن پيا جيئن مقبل جوڙ ٺهندا تيئن ملهه پهلوان جا مقابلا شروع ڪرائبا اڄ وڏي پيماني تي ملاکڙو ٿيندو. اڄ حضرت سائين عالم شاهه بخاري بادشاهه جي ميلي جي پهرين نماز آ. Mir Hassan Solangi, Malakhra T V, YouTube channel, پنهنجو ٽيون سال آهي ڊيوٽي ڏئي اچي ٿو ادي مير حسن جون وڏيون مهربانيون جنهن هر پوري پاڪستان جي هن ملهه راند کي ڪوريج ڏني آ ۽ ملهه راند کي عروج تي آندو آ ادي مير حسن سولنگي جا وڏا قرب وڏا احسان. مقابلو جاري آ جٿو آ پهلوان مٿي ٻڌو آ پهلوان بروهي بروهي پٽي ٻٺو آ بروهي ٽنگيو آ وارو ڪيو آ بروهي پاسو آ واه واه پهلوان ڏاڏا واه بروهي واه واه بروهي واه انعام ڏيو پهلوان ڏاڏي بروهي کي جيڪي ملهه يا شوقين آهيو. زرداري زرداري ۽ مرو ٽئين جوڙ جي ٽاپ جي جوڙي ڏهين سر جوڙي پهلوان مرو ۽ پهلوان زرداري. حاڪم زرداري جا مٿي پٽيو آ زرداري ملڻ آيو مٿي پٽيو آ زرداري زرداري زوري پٽيو آ گهمائي پيو زرداري زرداري گهمائي پيو پورو بچي پيو ملڻ آيو پهلوان زرداري واه واه پهلوان حاڪم علي وڙ زرداري ڏني ملهه واه زرداري زوري ڪري گهمائي اندران اٺ ڏانهن پاسي. عالم گونگو ۽ دا پهلوان سرڪي انعام ڏيو پهلوان زرداري کي اسد مرو ملهه جنهن کي زرداري دسيو آ انعام ڏيو پهلوان حاڪم علي زرداري کي حاڪم. مقابلا آهن پهلوان جا حق جا پهلوان پهلوان منير ملاح ۽ پهلوان عبدالسلام ڪوس پهرين جوڙ جي ٽاپ. اچو پهلوان جميل اچي ميدان تي جميل جا موٽ. جٺو آ پهلوان منير ملاح ٽنڊو آ پهلوان عبدالسلام ڪوس ڪو جٺو آ واه واه فخر گهوٽڪي واه فاتح لطيف پهلوان هي پاڪستان جو مڃيل پهلوان آ پهلوان عبدالسلام ڪوس پهريون چڪر آيو آ اسان جي صوبي بلوچستان ۾ مهمان پهلوان آ ڪوس کي سڀئي انعام ڏيو. مهمان پهلوان آهن اسان جا وڏا رستم آهن ڏهي سر پهلوان آهن ڪوسن کي سڀ انعام ڏيو اچو زيب آهي بلوچستان کلاڙي پهلوان قادر راشدي ۽ پهلوان جبل گولوئي جا هم وڏا پهلوان وڏا وڏا پهلوان سرڪي واه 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 اعجاز واه سرڪي واه گوگا واه. امداد وهڙي سرڪي آ. زوري ڪري سڄي. گولاٽي وهڙي پٽ گولاٽي آ. ڪاڪا سڌيو ٻچو چڙهي ويو. اڃا پڻس جو مقابلو. جبل جبل تمام ڀلي مھل تمام ڀلي مھل. ڏس نه امير فقير انسان اهڙا ئي عنوان هوندا آهن ملهن جا ميمڻ چئي ملهن جا ميمڻ چئي ڀاء نجف توهان سان مخاطب هوندو. واه وهڙي پٽ آصف واه واه آصف واه انعام ڏيو پهلوان آصف. سڀ لاڳ ۾ ڇڏي مٿي پٽ واه پهلوان ڪوريء انعام ڏيو پهلوان آصف کي ڪوري جٺ واه پهلوان رضوان وهڙي ڪوري واه واه ڪوري تنهنجي ملهه واه سهڻا واه انعام ڏيو پهلوان رضوان. علي ڪوشش جا ميدان تي انعام ڏيو پهلوان رضوان ڪوريء کي ڪوريء کي انعام ڏيو هي مهمان. واه ڪوري واه انعام ڏيو ڪوريء کي ڪوريء کي انعام ڏيو ڪوريء کي قدر ڪو مهمان پهلوان آهن. ڪوريء کي انعام ڏيو. ۽ پهلوان شيدي مٿي پٽيو آ پهلوان خاصخيليء خاصخيلي پٽيو بيٺو آ خاصخيلي مٿي پٽيو آ پهلوان شيديء کي مقابلو جاري آ. واه واه پهلوان نور بخش واه خاصخيلي واه واه خاصخيلي اڄ فوجي غلام شبير خاصخيليء کي. هٿ جا پهلوان شهزاده بلوچستان پهلوان مولا بخش منگل سنڌ ۽ پنجاب بلوچستان ۽ پنجاب جو مقابلو آ پهلوان ڪوش ۽ پهلوان مڱڻهار ٻئي نوجوان پهلوان آهن ڦنڊو آ پهلوان مڱڻهار ڪوش بجيو پاسو آ پهلوان مڱڻهار اڃا ڪوش بجيو هڪ دفعو. واه پهلوان مولا بخش واه مڱڻهار واه واه شهزاده بلوچستان واه يا علي انعام ڏيو شهزاده بلوچستان. پهلوان ننڍو ڪمانڊو ۽ پهلوان منظور علي ڪوري ڪوري ۽ ڪمانڊو مقابلو جاري آ واه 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 ڪوري واه پهلوان ڪمانڊو مقابلو جاري آ واه واه مقابلو جاري واه واه پهلوان ڪوري واه واه ۽ پهلوان موجوده ڪروڙ ۾ به واڌنا ويجهو مقابلو جاري آ پهلوان غلام شبير خاصخيلي ۽ پهلوان بيهڻ سخت مقابلو آ پهلوان بيهڻ ۽ ٻئي نوجوان پهلوان آهيو واه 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 جٺو آ فوجي پاسو آ فوجي مقابلو جاري آ اسان گلا پاسو اسان گلا پاسو واه واه پهلوان اختيار علي واه بيهڻ واه ٻڏي پيو آ ٻڏي پيو آ کڻانس واه پهلوان بيهڻ واه انعام ڏيو پهلوان بيهڻ کي جنهن بهترين عمل ڪئي آ بيهڻ کي انعام ڏيو بيهڻ کي بيهڻ واه انعام ڏيو پهلوان بيهڻ کي قدر ڪو پهلوان ڏيو اچي پهلوان اسد. ۽ پهلوان عبدالسلام ڪوش. پهلوان ڪوش ۽ پهلوان ملاح ضلعو شڪارپور ضلعو گهوٽڪي تاريخي پهلوان فخر پاڪستان پهلوان عبدالسلام ڪوش نوجوان رستم پهلوان پهلوان منير ملاح مهرباني. واه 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 فخر پاڪستان واه پهلوان عبدالسلام واه ڪوش واه 400 روپيا بل کڻي ويو ڪوش جو قدر ڪيو ڪوش کي سڀ انعام ڏيو هي مهمان پهلوان آهن ڪوش پهريون چڪر آيا آهن اسان وٽ اچ زيبائي بلوچستان کلاڙي پهلوان قادا شيدي اسان جبل گولو. انعام ڏيو مهمان پهلوان آهن پنجاب گهوٽڪي ضلعي مان آيا آهن مهمان پهلوان جو سڀ قدر ڪيو فخر پاڪستان آ پهلوان عبدالسلام ڪوش ۽ منير ملاح کي به سڀ انعام ڏيو واه واه پٽ گولاٽي آ گولاٽي ٻئي ملهون ماريو انعام ڏيو پهلوان گولاٽي کي منير ملاح جو سڀ قدر ڪيو. زرداري ۽ ٻرو ٻرو ۽ زرداري ادا لائٽون ٻاريو سر استاد واه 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 اسد واه ٻرا واه زرداري مقابلو جاري آ فيصلو ٿئي واه واه ڙي پٽ اسد واه واه ٻرا واه واه ٻرا تنهنجي مل واه سدا بهار واه. اچي پهلوان سڪندر ٻرو اچي ميدان ۾ سڪندر ڊاڪٽر پهلوان سڪندر ٻرو اچي زيبائي بلوچستان کلاڙي پهلوان قاضا سيدي ۽ پهلوان جبل گولو انعام ڏيو پهلوان اسد ٻري کي انعام ڏيو ٻري جو قدر ڪيو هوشيار استاد قاضا ڪاڪا شادي خان ٻرو ملاکڙي ۾. جٺا پهلوان جبل گولي. انعام ڏيو سدا بهار پهلوان اسد ٻري کي، ٻري کي انعام ڏيو. پهلوان زيبائي بلوچستان کلاڙي پهلوان قادا سنڌي ۽ پهلوان جبل گولو فيصلو ٿئي ٽائيم ناهي. واه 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 ڙي استاد قادا اڙي سيڌي اڙي استاد قادا واه سيڌي واه واه ڙي قادا سيڌي واه. پهلوان بروهي، پهلوان اعواڻ ۽ پهلوان بروهي. هاڻي سيڪنڊ ٿيندا منٽ. مت ٻڏو آ پهلوان بروهي. بروهي ٻڏو آ واه واه پهلوان ڏاڏا واه بروهي واه واه ڙي بروهي واه. انعام ڏيو پهلوان ڏاڏي بروهي اچي اعجاز علي. جٺو آ پهلوان بروهي، مت ٻڏو آ پهلوان زرداري. زرداري جٺو آ مقابلو جاري آ زرداري پهلوان واه واه پهلوان ٻڏي پيو آ ٻڏي پيو آ واه پهلوان زرداري. هي پهلوان حضور گل زرداري جو ننڍو ڀاء آهي ملهر زرداري. انعام ڏيو پهلوان انعام ڏيو پهلوان حاجي اختيار زرداري. لک روپئي ملهه ڪئي آ. ايئن ڊاڪٽر کي ڪنهن نه ٻوڙيو آ جيئن زرداري ٻوڙيو آ. انعام ڏيو پهلوان زرداري کي انعام ڏيو. ۽ اسد ٻوڙيو ننڍو ڀاء آهي. انعام ڏيو حاجي اختيار زرداري کي قادا سيدي کي انعام. ها واه ڙي سکيڙي واه سکيڙي تو السلام ڪجھ پر نه ڊڄان مان به ڪونه ٿو ڀلي مون سان وڙهه مان وڙهڻ لاء تيار آهيان پهلوان ٿورو سائيڊ تي مهرباني پهلوان عالم گوگو ۽ پهلوان اعجاز واه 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 عالم واه عالم واه واه گوگا واه يا علي انعام ڏيو پهلوان پهلوان آصف پرو ۽ پهلوان گل حسن گوگو گل حسن ڏٺو آ واه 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 آصف واه پهلوان گل حسن واه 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 ڙي پٽ گل حسن واه واه گوگا واه واه گوگا واه انعام ڏيو گل حسن گوگي کي. شهزاده بلوچستان پهلوان مولا مڱڻهار. حاڪم علي کوسي انهي مهل تي لالا اڪبر خان پٺاڻ جو 500 روپيه انعام. جي جاٺن ۾ سان مونکي انعام ڏيو. ۽ گل حسن گوگي کي انعام ڏيو. هي پهلوان هن ملهن. اٺ بجي سياست ۽ بلوچستان پهلا مولا مڱڻهار. اچي ڏور مان خاص ڪري هتي ميدان تي. 500 روپيا انعام ابن مون وٽ موجود آ. هاڻي شهزاد ڄاموٽ ۽ پهلوان گل حسن گوگو مقابلو ڪندا. پهلوان مولائي مڱڻهار ۽ پهلوان حاڪم علي ڪوش پهرين جو جي جوڙي 500 روپيا انعام بل مون وٽ موجود آ. هٿ ڏيو پهلوان. پهلوان. ۽ جمعه بورجي خاص ڪري پهلوان مولائي مڱڻهار ۽ حاڪم کوسي ان بل تي 100 روپيا انعام ۽ 100 روپيا مون ڏي استاد جمعه موڪليا. استاد جمعه جون وڏيون مهربانيون. مهرباني پهلوان عالم گنگي جون. جي جٺ رپيا مون کي انعام ڏنو. پهلوان هاڻي 700 انعام ٿي ويو هنن تي. بابا جي پهلوان مل تي هڪ رپيو. رضوان ڪوري ڪوري ۽ ڪوش. پهلوان رضوان ڪوري ۽ پهلوان ڪوش. ڀائي جي جاء تي گٽڪو جي. واه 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 ڪوري واه ڪوري واه واه رضوان عبدالرحمان واه ڪوش واه سڄي ۾ جاٺو لڳائي لڳو ٽن جاء پاسوڻي واه جو مل ماريو پهلوان. پهلوان هينئر هلي پيو. جي شهزاد جاموٽ سان ڪوئي پهلوان مقابلو نه ڪيو ته چوٿين جهڙو آخري گل حقدار ٿيندو. پهلوان شهزاد جاموٽ انعام ڏيو پهلوان ڪوش کي انعام ڏيو. واه. پهلوان ننڍو ڪمانڊو ۽ منظور ڪوري. واه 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 ڪمانڊا واه ڪوري. واه ڙي پٽ منظور واه واه ڪوري واه واه. ۽ پهلوان ڪوش. اچي پهلوان اختيار بهاڻ ۽ پهلوان. ساٿ پڳڙي جي حساب سان واه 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 الله انا لله انا اليه راجعون. مري ويو ٿا کڻوس. غلام ڪوس جي. هلو انعام ڏيو پهلوان عبدالسلام. واه پهلوان عبدالسلام واه ڪوس ڪادا روئي پيو ٿو الله ڪادا. وري ڪري پيو ۽ پهلوان بهڻ جا واه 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 بهڻ واه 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 پهلوان بهڻ واه واه بهڻ واه انعام ڏيو پهلوان بهڻ کي. ميلو سخي سي سائين عالم شاهه جي پهرين ڌمال اڄوڪي ملاکڙي جي باقي فائنل واري ملهه ۽ ملاکڙا ٽي وي ادو مير حسن ۽ ادو عرفان اسان گڏ موجود آهن جنهن رضوان معاف ڪندا رضوان اسان گڏ موجود آهن جنهن سدائين ادي مير حسن کي ٽيون سال اسان گڏ آهي هتي ملاکڙي ۾ مير حسن سولنگي آل پاڪستان ملاکڙا ٽي وي جنهن پوري هن مل راند کي ڪوريج ڏني آ مهربانيون ۽ خليفو انور علي ۽ غلام مصطفيٰ خليفو منظور علي ۽ چاچو حاڪم علي ڪوري رڪارڊنگ ٿو ڪري ادو مير حسن جا وڏا قرب اچي گولاٽي ۽ استاد بابو توکي مبارڪون هجن تنهنجو ٻچو. گولاٽي ۽ ڪوري واه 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 ڙي پٽ ڪوري واه واه منظور واه واه منظور واه پهرين مل.